دی منظور دعا تھیوے۔ جیڑھے ٻیٹھے ہو، تہاݙے اتے واجب نہیں، بلکہ اوجب ہے، اپݨے وقت دے امام دی دعا منگو، آمین آکھو۔ ساݙا ٻارہواں آقا جلدی آ، ساݙی منظور دعا تھیوے۔ ہے فوج حسین دی قید دے وچ، ہر بھیݨ دا ویر رہا تھیوے۔ ٻہوں وݙے دعا منگݨ لڳاں، سارے رل کے آمین آکھو۔ نہ کہیں مستور دی چادر لہے، پردے دا شرم حیا تھیوے۔ نہ کہیں دی دھی دے در لاہن، نہ کہیں دا قتل بھرا تھیوے۔ آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میݙی سئیݨ دی عظمت تے سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اے نہ ݙٹھا کرو کون پڑھدا پئے، اے ݙٹھا کرو پڑھدا کہیں دا ذکر پئے۔ میں اپݨی مجلس دی ابتدا چار سطراں توں شروع کرینداں، جنہاں کوں عبادت سمجھ کے پڑھدا رہواں۔ میݙا دل آہدے ایں مجلس تے منشا ہے ذات جلی آسی۔ اے تھوڑا تھوڑا ٻولیسو، مجلس دا ماحول بݨیسو۔ خیر ہے، لنگر اساں ہی کرنا ہے، تساں ہی کرنا ہوسی۔ میں آہدا رہنداں، مجلس وچ او بندہ نہیں ٻلیندا جیڑھا بھکھا ٻیٹھا ہووے، تے ٻیا او نہیں ٻلیندا جیڑھا ݙو دفعہ لنگر کیتی ٻیٹھا ہووے۔ ہݨ میکوں نہیں پتہ تساں لنگر کیتی ٻیٹھے وے یا کانا، اساں بھکھے کھڑے ہیں۔ میݙا دل آہدے ایں مجلس تے منشا ہے ذات جلی آسی۔ آدم، عیسیٰ، ادریس، خضر، یونس، یعقوب نبی آسی۔ آدم، عیسیٰ، ادریس، خضر، یونس، یعقوب نبی آسی۔ کل مرسل پیر فقیر آسن، ہر قطب تے غوث ولی آسی۔ اے نعرے اپݨے سݨن کیتے خود نجف کوں چھوڑ علی آسی۔ سارے ٻلائے۔ تہاݙی زندگی ہووے۔ علم پاک میݙے سامݨے ہے، جلدی جلدی چار سطراں علم پاک دیاں۔ بے بہا میکوں رزق ملدے علی ولی دے قدم دے تلے۔ بے بہا میکوں رزق ملدے علی ولی دے قدم دے تلے۔ حسین میݙا نصیب لکھے کرسی لوح و قلم دے تلے۔ بھائی جان قسم خدا دی نہیں چین ملدا میکوں باغ ارم دے تلے۔ اے کوٹھا بنگلے نہیں بھاندے میکوں، سکون ملدا ہے علم دے تلے۔ سارے ٻلائے۔ تے ہݨ مجلس دا ماحول بݨائے وے۔ میں دعویٰ کیتا نا بھائی جان، بزرگو، سکون ملدا ہے علم دے تلے۔ مظہر بھائی، میݙے کول پچھے چا ممتاز حسین دعویٰ جو کیتے، کوئی دلیل ہیوی یا کوئی نہ؟ میں کوئی جواب ݙیوݨ واسطے تیار ہاں۔ دعویٰ کدی نہیں جھوٹا ہوندا جے نال اوندے دلیل ہووے۔ مدعی مقدمہ او جیت گھندے جے نال قابل وکیل ہووے۔ ہے ناز میکوں اعلان سݨ گھن، بندہ جتنا ذلیل ہووے، او جج دی مرضی کوں پھیر گھندا ہے، حسین جیندی اپیل ہووے۔ تہاݙی زندگی ہووے۔ ݙو رباعیاں تے 2 منٹ دا مسا ہے۔ زندگی گزارݨ واسطے بھائی جان دولت کٹھی کرݨی ہے، پیسے کٹھے کرݨے ہیں۔ ساݙے کول دولت ہوسی، پیسے ہوسن، چار بندے ساݙی عزت بݨسی، مقام بݨسی، چار بندے ساکوں اٹھی کے ملسن، یار ایندے کول وݙا پیسہ ہے، ایندے کول وݙی دولت ہے۔ بھائی جان، اے زندگی گزارݨ واسطے دولت کٹھی کریندا ہے، آخرت گزارݨ واسطے دل اچ علی دی محبت کٹھی کر کے ونڄݨی پوسی۔ ایں ڳالھوں مشورہ پیا ݙینداں جیویں سارے ٻلائے۔ ایں ڳالھوں مشورہ پیا ݙینداں جیویں جیندے رزق دی ڳول کنوں کہیں بشر دا جی نہیں چھٹ سڳدا، ساݙے روح دا رزق حب حیدر، ناراض نہ تھی، نہیں چھٹ سڳدا۔ جیویں جیندے رزق دی ڳول کنوں کہیں بشر دا جی نہیں چھٹ سڳدا، ساݙے روح دا رزق حب حیدر، ناراض نہ تھی، نہیں چھٹ سڳدا۔ بھاویں رفسی سݙ، بھاویں بتی سݙ، بھاویں غالی سمجھ کے انج تھی کر، رت رسم دے رشتے ترٹ سڳدن، غمخوار علی نہیں چھٹ سڳدا۔ تہاݙی زندگی ہووے۔ آخری چار سطراں، دعا مل ڳئی۔ بھائی جان، کوئی بندے آہدن، باقر بھائی، مظہر بھائی، کوئی بندے آہدن، مولا علی دا عام صحابیاں چوں ہک عام صحابی ہا، عام بندیاں چوں ہک عام بندہ ہے، شیعہ ودھائی ودن۔ میں کہ ملا توں جو آہدا ہے مولا علی دا عام صحابی ہا تے عام بندیاں چوں ہک عام بندہ ہا، میں کہ کجھ سوچ، جے علی عام بندہ ہوندا، رب نوں کعبے چ آݨن دی کیا لوڑ ہئی؟ توجہ، توجہ، میں کہ ملا کجھ سوچ، جے علی عام بندہ ہوندا، رب نوں کعبے چ آݨن دی کیا لوڑ ہئی؟ ہوندا عام صحابی تاں ہجرت دی رات بسترے تے سماوݨ دی کیا لوڑ ہئی؟ ہوندا عام صحابی تاں ہجرت دی رات بسترے تے سمہاوݨ دی کیا لوڑ ہئی؟ جے ݙسݨی نہ ہوندی عظمت بھرا دی تاں وت ہتھ نپ کے ݙکھاوݨ دی کیا لوڑ ہئی؟ بھائی جان سمجھ گھنو، ڳل اتنی کافی ہئی، میکوں زیادہ ݙساوݨ دی کیا لوڑ ہئی؟ علی دا نہ جڳ تے کوئی دشمن ہوندا، رب نوں جہنم بݨاوݨ دی کیا لوڑ؟ سارے ٻولے۔ جتھاں مجلس ہووے مظلوم سید دی، میݙی ڳالھ کوں یاد رکھاہے۔ بھائی جان، پورے ملک دے معروف نوحہ خوان تھی گزرن، سندھ والے میوہ خان، انہاں دیاں چار سطراں پڑھݨ لڳاں۔ انہاں دا ثواب انہاں دے روح کوں پہنچے۔ او پئے فرمیندے ہن، جتھاں مجلس ہووے مظلوم سید دی، میݙی ڳالھ کوں یاد رکھاہے۔ مشکیزہ بھر کے پاݨی دا مستوراں وچ بھڄیاہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر ہاں بابا۔ جتھاں مجلس ہووے مظلوم سید دی، میݙی ڳالھ کوں یاد رکھاہے۔ مشکیزہ بھر کے پاݨی دا مستوراں وچ بھڄیاہے۔ متاں اوں مجلس وچ آئی ہووے اصغر دی اڄڑی ماء اے۔ متاں اصغر ماء توں پاݨی منگے، نزدیک نہیں دریا اے۔ صدقے، بسم اللہ۔ شام غریباں دے ٹائم مسلماناں انہاں گھراں کوں اڳ لئی ہے جتھاں پیوݨ دا پاݨی نہ لبھدا۔ اللہ، بسم اللہ کراں۔ میں آہدا رہنداں، مجلس امیر بندے دی ہووے یا غریب دی ہووے، جیں ویلے مجلس شروع تھیندی ہے نا، پردے دے اندر پھوپھی بھتریجی مکاݨ جھلݨ آندیاں۔ تساں ویݨ کر کے روندے وے، بھتریجی پھوپھی دا دامن نپ کے آہدی، پھوپھی اماں، اے جیڑھے روندے پئن، ساݙے کیا لڳدن؟ بی بی آہدی، میݙا ٻچڑا، اے تیݙے بابے دے عزادار ہن، تیݙے بابے دے ماتمی ہن، تیݙے بابے دے رووݨ والے ہن۔ وت بھتریجی پھوپھی دا دامن نپ کے آہدی، پھوپھی اماں، کاش ایہے عزادار کربلا ہوون ہا، میݙا بابا تسا نہ مریجے ہا۔ اکبر بھرا کوں برچھی نہ لڳے ہا، اصغر بھرا کوں ترائے پھلا تیر نہ لڳے۔ قدیمی عزادارو، میں آکھے مسلماناں اوں گھر کوں اڳ لئی اے جتھاں پیوݨ دا پاݨی نہ لبھدا۔ قدیمی عزادار ٻیٹھے ہو، سارے میکوں ٻول کے جواب ݙیو، اگر پاݨی لبھ ہی پووے ہا، بجھاوݨ والے سم ڳئے ہن؟ بسم اللہ کراں۔ بھائی جان، ہر بندے دا تجربہ ہے، مشاہدہ ہے، صرف 2 منٹ میݙے والے پاسے ݙیکھ۔ کہیں شے کوں بابا جی اڳ لڳے نا، کہیں شے کوں اڳ لڳے، شعلہ اٹھدا ہے۔ جس ٹائم شعلہ اٹھے نا، گرد و نواح سوجھلا تھیندا ہے۔ میݙے والے پاسے ݙیکھو، میں مصائب پڑھدا پیاں۔ ملنگ ٻہہ تھی جیویں، ملنگ ٻہہ تھی۔ جس ٹائم شعلہ اٹھے نا، گرد و نواح سوجھلا تھیندا ہے۔ ہک راوی ہے جیڑھا آہدے جیں ویلے جنگل اچ مسلماناں علی دی دھی دے خیمیاں کوں اڳ لئی ہے نا، اے راوی آہدا میں ݙٹھا ہے، ہک بی بی ہے جیں کالے رنگ دے کپڑے پاتے ہوئن۔ اے راوی آہدا میں ݙٹھا ہے، اے بی بی ہک جلدے ہوئے خیمے چ نو دفعہ ڳئی وی ہے، نو دفعہ ولی وی ہے۔ اے آہدا رویندی کیڑھی ڳل ہے؟ جیں ویلے بی بی جلدے ہوئے خیمے چ ویندی ہے، بی بی دے ہتھ خالی ہوندے ہن، جیں ویلے واپس آندی ہے، اوویں ہتھ خالی ہوندے ہن۔ اے آہدا میں اڳوں آیا، اکھیں تے پٹی ٻدھی می، کنڈ کیتی می، الٹے ہتھ ٻدھن۔ میں آکھیا، بی بی، ٹھیک ہے، توں شریف خاندان دی ہوسیں۔ بی بی، اڳ دا کوئی مذہب نہیں۔ بی بی، اڳ قرآن دے ورق کوں جلا ݙیندی ہے۔ بی بی، تیݙی کوئی قیمتی چیز رہ ڳئی ہے؟ کوئی سونا رہ ڳئے، کوئی چاندی رہ ڳئی ہے، کوئی زیور رہ ڳئے؟ توں ویندیں، تیکوں بھا دے شعلے خیمے چ نہیں ونڄݨ ݙیندے۔ رو کے آہدی، حمید نہ روا، ݙینہہ بعد چ لتھا ہے، پہلے میں اڄڑی آں۔ صدقے ہے کر چھوڑو یار۔ حمید سونا ہئی، چاندی ہئی، حمید میں او غریب ہاں، میݙی دھی دا ݙاج لٹیج ڳئی ہے۔ جیڑھی آہدی ہے اکبر آویں ہا، عباس آویں ہا، اساں لٹیندیاں پیاں ہیں۔ بھلا ہووی، بھلا ہووی۔ بسم اللہ کراں۔ آخری لفظ عزادارو، ویݨ نہیں کرݨا، مکیندا پیاں۔ حمید آہدا ہے، بی بی، میں مرد ہاں، اگر تیݙی کوئی قیمتی چیز رہ ڳئی ہے نا، میکوں اجازت ݙے، میں چا گھناں۔ حمید آہدا ہے، میکوں اجازت ملی ہے، میں جلدے ہوئے خیمے دو ودھاں۔ حمید آہدا ہے، میں جلدے ہوئے خیمے دو ودھاں، بھا دے اتنے شعلے ہن، میکوں بھا دے شعلے خیمے دو نہیں ونڄݨ ݙتا۔ میں واپس آیا، میں ہتھ ٻنھ کے آکھیا، میں آکھیا، بی بی، میݙی مجبوری ہے، میکوں بھا دے شعلے نہیں ونڄݨ ݙیندے۔ رو کے آہدی ہے، حمید تیݙا لڳدا جو کجھ نہیں۔ میݙا بیمار پتر ہے، جیں میݙے نال شام ڄلݨے، جیں درباریں ڄلݨے، جیں نروار ݙیوݨے نا۔ عزادارو، حمید آہدا میݙے اکھیں نہ ہوون ہا، میں منظر نہ ݙیکھاں ہا۔ حمید آہدا میں ݙٹھا۔ ݙٹھا ہے، بی بی جلدے خیمے داخل تھی ڳئی ہے۔ کجھ دیر بعد خیمے توں ٻاہر آئی ہے، ہک بیمار ہئی جیکوں کانڈھ تے چئی ودی ہئی۔ کربلا دو منہ پھر ڳیا ہے، ہکل مار کے آہدی، حسین ویر، تیں کربلا اکبر چایا ہا۔ آواز آندے آ، ݙیکھ میں تیݙا سجاد چئی ویندی ہاں، او میں تیݙی پڳ دا وارث بچائی ویندی ہاں، میں تیݙا دین دا محافظ بچائی ویندی۔ اللہ۔